بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اڄ اساں تہاݙے نال شیئر کریندے کھڑے سے ہک مٹھی ڈش، جیڑھی سب کوں ٻہوں پسند ہوندی ہے، بڑی مزیدار تے دل پسند ہوندی ہے، ٹھیک ہے، میکوں تاں ٻہوں پسند ہے۔ جی ہاں، تے اے ہن ڳڑ آلے چاول، ٹھیک ہے، ڳنے ہی پک ڳئے نے، ڳڑ ہی آ ڳیا، تے اساں جیڑھا ہے تاں تہاکوں اڄ بݨاوݨا سکھیسوں ڳڑ آلے چاول کیویں بݨیندے نے، ٹھیک ہے۔ ݙیکھو کتنے پیارے تے کتنے مزیدار کھلے کھلے ساݙے چاول تھی ڳئے تیار۔ تے اے اساں تہاکوں بݨاوݨا سکھیسوں ہک نئے سٹائل نال، دیسی طریقے نال۔ جیڑھا ہے ݙو طریقے دے نال اے چاول بݨدے نے، بٹ اساں ایکوں ٻئے ہک طریقے نال، جیڑھا ہے ساݙا طریقہ، جیڑھے طریقے نال اساں بݨیندے ہاں، تہاکوں اونویں بݨاوݨا سکھیسوں۔ اے گھن گھدے اساں ڳڑ، جیڑھا نواں ڳڑ ہئی، ایکوں اساں تھوڑا او کر گھدے، کُٹ گھدے۔ ایندے اچ اساں سٹیندے کھڑے سے صرف 1 کپ پاݨی، ٹھیک ہے۔ تے ایندے وچ اساں کریسوں اپݨے چاول بوائل، ٹھیک ہے۔ اے اساں اپݨے چاول مسما کے ایکوں پاݨی کڈھ کے تے رکھ چھوڑے ہن، ٹھیک ہے۔ اے ݙیکھو، اساں ہݨ چاولاں کوں بوائل کر گھدے۔ اے ہݨ اساں تقریباً ساݙے چاول جیڑھے نے نا، 100 وچوں جیڑھا تاں 80% کک ہوون، ٹھیک ہے۔ اے اساں 1 کپ نال جیڑھی اساں چاشنی بݨیندے کھڑے سے، ڳڑ جیڑھا ہے تساں اپݨے مٹھے دے مطابق سٹو، ٹھیک ہے، جتنا تہاکوں بھاندے۔ اے اساں ساݙی چاشنی تیار تھی ڳئی ہے، ایکوں اساں ہݨ چھانݨی دے نال چھان گھدے، تاکہ جتنا ہی ڳڑ اچ او ہے ڳنیاں دا جیڑھا او پھوک ہوندے، او نکل ونڄے، ٹھیک ہے۔ اساں ہݨ اے ݙیکھو کڈھ گھدے اپݨا چاشنی، تے ہݨ اساں سٹیندے کھڑے سے گھی، تے اوندے اچ اساں سٹیسوں چھوٹیاں لاچیاں۔ اوکوں اساں کر گھنسوں ہلکا ہلکا فرائی، تاکہ لاچیاں دی خوشبو جیں ویلے آوݨا تھی ویسی تاں تساں اوندے اچ سٹیسو اپݨی ڳڑ آلی چاشنی۔ اے اساں چاشنی اپݨی سٹ گھدی ہے، اے ݙیکھو۔ ہݨ اساں ایکوں ذرا بھن گھنسوں گھیو اچ، جیں ویلے ایویں ݙیکھو اتے جھڳ آوݨا تھی ڳئی ہے، ایکوں ذرا اساں ہلائی ویسوں، ہلائی ویسوں تے اے ݙیکھو ساݙی چاشنی پک کے تیار تھی ڳئی ہے۔ دوبارہ ہݨ اساں جیڑھا 80% کک کیتے چاول ہن، او اساں اپݨی چاشنی اچ سٹ کے ایویں ہلا گھنسوں، اچھے طریقے نال مکس کر گھنسوں۔ ٹھیک ہے، تے جیں ویلے ساݙے چاول اچھے طریقے نال مکس تھی ونڄن، اے ݙیکھو ایویں جیں ویلے پاݨی خشک تھی ونڄے، ولا اساں سنھا کندورا کر کے اوکوں اساں اوندے نال اپݨے چاولاں کوں دم لیسوں۔ ٹھیک ہے، اے ݙیکھو اساں ہݨ ایویں اپݨے چاولاں کوں اڳ دی بھا دے نال دم لایا، تاکہ ساݙے چاول اچھے طریقے نال کک تھی ونڄن۔ اے ݙیکھو ساݙے چاول کتنے ہی خوبصورت کلر ہے تے کتنا ہی مزیدار انہاں the colour آیا ہے۔ تے کھلے کھلے ساݙے چاول ہن، سپر باسمتی دے ساݙے چاول ہن۔ تے اگر تہاکوں میری اے ویڈیو پسند آئی ہے تے میری ویڈیو کوں ضرور ضرور لائک کرائے، ایکوں گارنش کر گھنو تساں گری نال تے بداماں دے نال، تے اپݨے فرینڈز اینڈ فیملی دے نال میرے ایں چینل کوں تے ایں ریسیپی کوں ضرور تساں شیئر کرائے۔ تے اے ݙیکھو ساݙی فائنل لک ہے۔ اگر تے ملدے ہاں تہاکوں ہک ٻئی ویڈیو دے نال، اوں ویلے تک اللہ حافظ۔